A male patient, 16 years old, came complaining of a swelling around and inferior to the lower pole of the right scapula. The swelling was noticed 2 months ago and has been progressively increasing in size since that time. On examination, the swelling was large and cystic in constituency. It was not attached to the scapula, and the patient had actually a normal range of motion of his shoulder. It was slightly tender. However, this tenderness was not localized to a certain area. The following are the MRI images of the patient. You can see here the axial cuts showing the cystic lesion that extends almost from the lower pore of the scapula down to his iliac crest. This is a single cut, and it shows that there is a bony swelling arising from the inner aspect of the scapula and indenting the cystic area. And this bony swelling actually has a medulla that is continuous with the medulla of the scapula. So, owing to this fact, this swelling is probably an osteochondroma of the scapula. And you can see here that this large cystic area actually is filled with fluid. It is not a large cap of the osteochondroma. The cap of the osteochondroma is actually very small. And this cystic area has occurred due to the friction between the osteochondroma and the chest wall. If you see here the sagittal cuts, it's very evident that the osteochondroma is arising from the scapula, and this is the cystic lesion that's apparent. This cystic lesion is a bursa that was created due to the friction of the inner aspect of the scapula over the chest wall. So what is the plan? We usually excise osteochondromas only if they're causing a problem. And in this case, they caused a huge bursa. It's very annoying to the patient and it's liable to recurrence. We can't just aspirate the bursa. We have to excise the cause. We have to excise the osteochondroma. So the treatment plan would be excision of the osteochondroma, plus or minus bursectomy. If we find that the bursa is infected, then we should excise it. هو العين ده جه presenting بهيوج ماس كده، والماس دي عبارة عن بيرسا، كل ده بيرسا، دي السكابيلا وفي أوستيوكوندروما طالعة من الحتة دي. الفريكشن بتاع الأوستيوكوندروما هو اللي تسبب في البيرسا دي كلها. فاحنا الغرض مش ان احنا نشيل البرسة بس نشيل السبب بتاعها اللي هو نشيل الاوستيوكوندروم بس كل ده عبارة عن برسة لو احنا دخلنا هنا طلع ايه كل ده برسة نفتح على الميديال بوردر ده السكابولا بالمنظر ده ده فيرمي
medial muscle is in the attached belly, belly medial border بتاع الscapula. احنا الغرض دلوقتي ان احنا نوصل للستوك، وبالتالي لازم نفك الميديال ماسلز وبعدين نفك السيريتس. احنا دخلنا في البلينة المظبوطة اهو عشان نبين الاوستيوكوندروما. بقينا فيري كلير ان هي طالعة. موسكيتو لو سمحت، ادي السكابيلا وادي هي طالعة من السكابيلا وهي اللي بتعمل الاحتكاك اللي تحت. You can see هنا ادي الكارتليج كاب بتاعها والستوك بتاعها طالع من البون. احنا عشان نشيلها لازم نبين الستوك، فنشوف نشيل السوفت تيشوز فتبان الاوستيوكوندروما. الكابيلاريس مغطيها كده، فاحنا فكينا السبس كابيلاريس فبانت الكاب اهي كده كده. ثانية واحدة نسلك كمان السبس كابيلاريس اللي هنا. هاتلنا هومن. احنا علشان نبين الاوستيوكوندروما كويس لازم نحط هومن على كل سايد. ادي كده ده امسكي كده وادي ده ده كده. يبقى الهومن لافف حوالين الستوك. نعمله عايزين نعمل هنا كات. ده اهم حاجه ان الكات ده ما يبقاش فيه كارتليج، الكارتليج كاب بس. تمام. بعد كده نجيب بقى المنشار. احنا هنيجي على ايه؟ على الادج اهو. اهم حاجه ان احنا ما نجيش واطي هنا، لازم نبقى عاليين. خلاص عملنا الكات الاولانية عشان الدنيا ما تشرمش. بعد كده هنخش بقى في نفس الكات اهي. كوخر بس كده. هنقوم ايه كده واحنا بنسحبها لازم نبقى فيري جنتل بحيث ان احنا ده ترمي لو سمحت ان هي ما تشرمش اي حاجه. نريليس التيشوز واحده واحده واحنا بنشدها، وبالتالي يبقى دي الاوستيوكوندروما. ومهم جدا ان احنا لما نشيلها ان هي كانت جايه كده، فكل ده اللي بيعمل فريكشن وبيعمل البيرس. نيجي نبص بقى على الاوستيوكوندروما. تأكد ان الكارتليج كاب ده ما هوش نازل لغاية الكات، الكات ده يبقى بون، لان في الاطفال ممكن الكارتليج كاب يوصل لغاية تحت، فلما يجي نقص نقص في الكارتليج كاب. فلازم نتأكد ان الكات بتاعتنا دي مش جاية في الكارتليج، داير داير. فنبص عليها كده، نبص هنا نلاقي كل ده بون، نبص هنا نفس الكلام
نتأكد ان احنا مفيش كارتلج واصل لغاية البوني كات بتاعتنا. كل البوني كات بتاعتنا مفيهاش ايه؟ مفيهاش كارتلج. يبقى احنا كده نبقى ايه؟ قللنا احتمالية ان هي تريكير. بعد كده نبتدي ان احنا نبص بقى ايه، نشوف في اذا كان في اي حاجة بتبليد، بحيث ان احنا لو في بليدنج لازم نتأكد ان هو ايه، ان هو يعمل هيموستيزيس. شد خفيف بحيث ان انت تبقى شادد بس ما يقطعش. ممتين. ايوه شد كمان. شد كمان. تمام. نحكم. حلو قوي. هنا ايه بنطلعها زي الشرف. بس عايزين نغسل بقى لو سمحت. غسيل كل ده مكان البرش. يلا مايت اكسجين برضه ديسنفكتن وفي نفس الوقت هيموستاتيك. ستة. هنقفل ازاي بقى؟ هنقفل الليل. هتيلي توت بلا سمحتي. ارفع الكابلة. ده السب كابيلاري اللي هي مغطية الكابلة. هنقفلها في الـ edge of the wall. وبعدين اللاير الثانية اللي هو الميديال structure اللي ماسكة في الميديال وول الرومبويد، هنقفلها في الايه؟ في السكابل. يبقى تو لايرز، نقفل السب سكابيلاريس وبعدين نقفل ايه؟ الرومبويد. اوكي شكرا. أتمنى أن يكون الفيديو ده كان مفيد ليكم، وفي انتظار تعليقاتكم وأي كومنتس أو استفسارات، وإن شاء الله أقدر أرد عليها في أقرب فرصة ممكنة. وإلى اللقاء في فيديو آخر إن شاء الله يتعلق بأورام العظام.